City MS Word. Raju dear, review ribbon. Let's come to review ribbon. As we discussed, Microsoft Word is a word processor. Microsoft Word is a word processor. I can number of proofing table, comments table, tracking table, changes table, protect table. Number one is spelling and grammar. The move already Microsoft Word is a word processor. Chadayo word processor de. और जब मदद से मुंगा स्पेलिंग और ग्रामर डेर पासाना सर चिपूरी शुरू से कहता मुंगा वर्ड प्रोसेसर बतावायु नोट्स को पूरे मास्टर उमा कमांड डेरा तरह का कम चमास्टर आपका वर्ड प्रोसेसर की इस्तेमाली की वही तमुंगा स्पेलिंग एंड ग्रामर बतावी दिशु तो पर स्पेलिंग एंड ग्रामर की कोबरे जोर कम जिसे my keyboard say is not working तो जोर कम जिसे for example keyboard is not working और यहाँ से say for example उदी कम ची I have 3 pens नोबरे दा mistake the spelling और दा mistake मास्टर दा problem से कमें दा grammar दे बताओ सोबरे दा मुख्तलिफ तरीकों ने टिकवले शे कतासु राइट क्लिक और देश नतासु कीबोर्ड वाले टिक दे या तासु दे स्पेलिंग एंड ग्रामर तराशे सही दे और या तासु से फॉर एग्जांपल दे बुक बांधे क्लिक के तासु लागा ईच एंड एवरीथिंग दर कई और या तासु F7 द कीबोर्ड नो है तासु द स्पेलिंग एंड ग्रामर दर कई F7 नगोरा दा है मुख्तलिफ तरीके दी कतासु राइट क्लिक के टिक दा कतासु से फॉर एग्जांपल पदे बुक बांधे क्लिक के सही दे और चरता सो स्पेलिंग एंड ग्रामर तराले न हुंद दिलारे नचकम दे मुंगदा हर से अप्लाई कौली शुटेल वी कैन अप्लाई दिस थिंग्स तो जबराशन स्पेलिंग एंड ग्रामर तो पाई के मास्टर से डिफरेंट टाइप्स ऑफ ऑप्शंस दी नंबर 1 इग्नोर वंस इग्नोर ऑल ऐड टू डिक्शनरी चेंज ऑल एंड ऑटो करेक्ट द ऑप्शंस दी नजुलम भी आदम असर की चेंज था नमादु चिदा कीबोर्ड चेंज का दसरा नगुरे मा कीबोर्ड दसरा चेंज का यामादुच I have 3 pins no the has pazde vitala has pakarde as badam change kam dal tanogura zamaj kam spelling and grammar problems una gaya mata automatically sire critique kar raha tha kata su biar ashe dise ki wapas spelling and grammar ta su click kar nogure pai ki ma sare change all and auto correct available de change all matlab dadi kuch reserve your spelling galat uli kama और दासे कॉपी कम औलांदे पेस्ट कम दासे पेस्ट लोगों से स्पेलिंग एंड ग्रामर तराशम दासे नजोतम चिरमा जमादा टोल अल्फाज कमेरा दी कीबोर्ड सर चेंज का चेंज आल बांधे क्लिक कौदा के कर दीजिए ना नोगर जमुंगा टोल अल्फाज कम दे आगे चेंज कर तगरे कुल कचर से फॉर एग्जांपल ब्याज राशन चेंज स्पेलिंग एंड ग्रामर था नो बस यो बल कमांड चाहिए तो ऑटो करेक्ट हो तो विलिशी ऑटो करेक्ट मतलब दादी च बई दामा सरा ऑटो करेक्ट का च कलम सो कीबोर्ड उली की गलत उगरे से फॉर एग्जांपल दा से गलत उली की न दे ऑटोमेटिकली कीबोर्ड सरे चेंज का उगरे ऑटो करेक्ट का एंड देन क्लिक करो के बटन मतलब दे कलम कीबोर्ड उली कम दा से और एंटर कमा न ARD सर्वदा ऑटोमेटिकली चेंज बेगी कलम चिता सो गलत लफ्ज लिखे ना अब ऑटोमेटिकली ऑटो करेक्ट की और आगे बता सो प्रॉपर रिजल्ट कदर की एनी नेम यू कैन गिव इट लाइक से फॉर एग्जांपल जिप कंप्यूटर लिखम कंप्यूटर सो वालम चिकलम दी न सदा कंप्यूटर गलत लिखमा नोगर दा ऑटो करेक्ट कवा कंप्यूटर का नो ऑटो करेक्ट तराशा और दे न दो के का बात तो चिकलम जुदी से ना कंप्यूटर लिखमा और दे न स्पेस बार वो हम न दे ऑटोमेटिकली सू की देव ऑटोमेटिकली द ए न ओ जोड़ी और माता बे ऑटो करेक्ट की रहता ना ये प्रॉब्लम मेथड दे और कुछ अर्थ से फॉर एग्जांपल ब्याज स्पेलिंग एंड ग्रामर तरालमा और पसीदे इग्नोर वंस बलो पसीदे इग्नोर ऑल और बलो पसीदे ऐड टू डिक्शनरी और एक चरता से फॉर एग्जांपल मादी जोनी कुछ जिया इंस्टीट्यूट या जिक्स नोगर दा जिक्स कम दे जेम इग्नोर वंस जेम प्रेग द फिलहाल पदे पेज की मैच कवा नो इग्नोर वंस पांदे में क्लिक कम और दा बजो के कमा
کسی یو بل نیو ورقې ته لاړ شم او زه ورته بیا ورکوم چې سې زیکس نو بیا ما ته غلط کړ زه نه ځم چې آینده تر څو پورې چې ما سره مایکروسافټ ورډ خلاص وي شټ ډاون شوی لانی کمپیوټر تر هغې پورې ما سره دا زیکس چې کوم دی دا همه غلطه وه نو زه به راشم دې ځای نه وګورئ تاسو ریویو ته به راشئ او په دې کې بیا سپیلنګ اینډ ګرامر ته راشئ او زه به ورته ولیکم چې اګنور آل بھئی آئنده چې څونه ورقې داخله ما او پای کې زه زیکس لیکم زیکس نو دا ما ته مه غلطه وګوره نه به غلطوي ما ته تر هغې پورې چې تر څو پورې تاسو کمپیوټر شټ ډاون کړی نه وي نه نه زه یم چې آینده کې زه کله هم دا لیکم ما ته بلکل اړو غلطوم ډو ناټ اني نیم لکه زه در کوم چې سی فار ایگزامپل دې ځای نه یو نوم ورته ورکوم ورڅه نیم عزیز الله ورته ورکوم سی دس از نو ګورې عزیز الله دې نه پېژني که زه اګنور عالم کم خو بیا هم چې مایکروسافټ ورډ زه خلاص کړم کمپیوټر شټ ډاون نه بعد نو د هغې نه پس هم ډېر هم دا ما سره کار نه کوي نو زه به داسې کار وکړم چې دا په دې ډکشنري کې ځان سره کېږدم را به شم دې ځای کې ډېر ریویو ته په ریویو کې به سپیلنګ اینډ ګرامر ته راشم او زه به وګورې دا ایډ ټو ډکشنري به کم او دا به دې ځای نه وکېږم بس ایډ ټو ډکشنري چې کله زه دا ایډ ټو ډکشنري کړم نو اوس زه کولی شم چې دې لارې نه دا میتھډ او دا طریقه زه اپلای کړم بس نو ګورې زه ورته اینی نه اوس عزیز الله که زه دا مایکروسافټ ورډ کلوز ولې نه کړم دې ځای نه ګورې آی ایم کلوزینګ مایکروسافټ ورډ زه مایکروسافټ ورډ مې کلوز کړ نو که زه سټارټ ته راشم مایکروسافټ ورډ ته او زه دې ځای نه فار ایگزامپل عزیز الله لیکم داسې نو ډېر ما ته په دې ته نه غلطي ځکه چې دا ما په دې ډکشنري کې پروت دی که تا ته یو کس وایي چې ما ته دا ډکشنري وښایي چې دا کوم ځای کې دی دا ورډ کوم ځای کې پروت دی تا سره تاسو به راشئ آفیس بټن ته را به شئ ورډ آپشنز ته را به شئ دې ځای نه پروفینګ ته او پروفینګ کې به وګورئ دلته کې دا کسټم ډکشنریز ته به راشئ چې کله هم تاسو کسټم ډکشنریز ته راشئ نو ګورئ پای کې ایډیټ ورډ لیسټ کې عزیز الله پروت دی که دا دې ځای نه ډیلیټ دې کړ اوکې دې کړ اوکې اینډ دین اوکې بیا به دې ما ته غلطوي نو زه دا ورډ همیشه دپاره د ډکشنري کې ایږدم چې آینده کې دا ما ته غلط نه کړي نو ګورئ را به شي سپیلنګ اینډ ګرامر ته او دا به دې ځای نه ایډ ټو ډکشنري کې بس دا اوکې نو دا هلته ډکشنري ته اټومیټیکلي لاړو بیا به تاسو له د غلطي چانسز یا به تاسو له دا نه درکوي که بیا تاسو سپیلنګ اینډ ګرامر ته رالی دې ځای نه وګورئ آی ډونټ هیو یټ ټو ګو وګورئ دې ځای نه زه عزیز الله داسې لیکم بیا سپیلنګ اینډ ګرامر ته راشه چې ګرامر آپشن دی نو د چې ګرامر آپشن مطلب دا دی که چېرې تاسو ګرامیټیکل مسټیک وکړئ چې آی از ګوینګ سے پېښاور ایټسټرا نو مطلب دا دی که چېرې زه دلته راشم دې ځای نه دا اخلم سپیلنګ ګرامر ته راشم او دا ټیک مارک مې آف کړ نو بیا به ډېر تاسو د سپیلنګ خو چیک کوئ خو ګرامر تاسو نشي چیک کولی او چې کله هم زه راشم دې ځای نه وګورئ دلته واپس راشم ما ته سپیلنګ اینډ ګرامر وی عزیز الله وګورئ وی چینج که څه سره چینج کړي زه ته اګنور وانس یو سره اګنور کا خو ډېر دلته به تا ته غلطي ښي خو تاسو له به دا ګرامر نه چیک کوي بیا سپیلنګ ګرامر ته راشه تا ته وي د سپیلنګ چیک از کمپلیټ بس نور بي ګرامر نه چیک کوم زه چې کله تاسو له ګرامر بیا نه چیک کېږي نو بیا به ډېر تاسو کې یو ګاټ ګو زه به راشم آفیس بټن ته را به شم ورډ آپشنز ته را به راشم دې ځای نه پروفینګ ته پروفینګ کې به تاسو صرف او صرف دا چیک ګرامر وذ سپیلنګ ته به ټیک مارک آن کې او دا به دې ځای نه اوکې کې بس وګورئ بیا سپیلنګ اینډ ګرامر ته راشئ اوس از ګوینګ وګورئ ټیک مارک ورته آن دې چینج یې کا بس دې ځای نه دا چینج کولی شئ ډېر یاد ساتئ چې دا د هغې څه خپل آپشنز دي نو دا آپشن هم دې پروفینګ کې دې ټولز کې شته وروسته به تاسو ووایئ چې آیا د دې څه مطلب دی موږ سره نو سپیلنګ اینډ ګرامر ډېر موږ د دې لپاره استعمالوي چې موږ ته سپیلنګ یا ګرامر چیک کړي او ما ته ون بای ون طریقه راته وکړو چې آیا د سپیلنګ اینډ ګرامر کې به تاسو څنګه کار کوئ اینډ هاو ټو ډو ورک وذ دیز ثینګز بیا راشي ډېر ورپسې یو بل کمانډ دی چې هغې ته ریویو کې ډېر موږ ریسرچ ورته ویلی شو ګوره ډېر یو ریسرچ دی یو تیزورس دی تیزورس دا دواړه موږ سره ډکشنریز دي د ریسرچ او د تیزورس د لارې نه چې کوم دی د الفاظو معنی کتی شما ریسرچ مالا د الفاظو معنی را کوي او تیزورس مالا د الفاظو معنی را کوي ریسرچ چې کله تاسو سره انټرنیټ کنیکټ نو دا غنه مینینګ راځي او تیزورس چې کوم دی دا په مایکروسافټ ورډ کې خپل یو ډکشنری ده دا غي د لارې نه موږ د معنی د مینینګز کتی شو
research tarale klikum ki dizeki nogre that katasra internet connect we so it will work, and if you have no internet connection it won't work properly. Zabarashim this nogre zabatorkum to say the computer mana matoka. Zabarashim go back. Nogre mata, what the hell is this? All reference books. Ogore male thesaurus rako. Na. Research tarashi dize na. Azatam se mata meanings ratraka. The computer baraki. All reference book go. It'll connect the. I will connect the go. I don't know. Wala na pizza ni. Lallu kyun nahi pizza? Research. Agora exatorkum say computer. Yeah, say for example the ogalorkum strange, etc. Dawatorkum. And go for it. ना यारा क्या खसत की ये डाल रहे हैं ना माले माला जाने लगे ना ता क्लास में तो फॉलो होता No, never kida. Simple. Weird. Muita boiada essa de अच्छा ना that's सिर्फ और सिर्फ the net the speedability मुश्किल है ना नोट डायरेक्ट the research meaning रावाली होता है सुलदर कोस meaning दर कई खुदा meaning ज़माने दी बकार दादा ज़ोर से नता सुलदर कई आगे फर्क दादी कलम तासर इंटरनेट नहीं दा research ता सरकार ने कई Thesaurus automatically करती है पर तासर इंटरनेट providers मतलब अगर भी उस माल अंदर अगर thesaurus में रात राखी तातो खपल कंप्यूटर की चिप के तासर इंटरनेट की डायरेक्ट दा जैसे सूरशी highlight शी दा highlight शी automatically मात्र meaning search के खरे के दो डिक्शनरी दियो था North American Assistant International Ahora Word पर क्वेश्चन नहीं है रोड़ा इंटरनेट पर कनेक्ट है वो होती कि इस्तेमाल मोड निश्चित है बस अप्रोनिश ना खैर तो सिर्फ इंदर को तो ना कम भाई इंदर को तो मैं काय नहीं रहा हूँ ना भाई रिसर्च बिस्मिल्लाह करते भाई इस पे अब कंप्यूटर ने मड़ा कंप्यूटर रिसर्च तलाश शुरू कर ना मना बॉल में रवानी मेरी बात गर्मी में तो मैं चाय जरूर पीता हूँ अजमल पी ले काफी इधर का रिसर्च करते है ना ये तो हमने पंजाब से बंदी को ले आए हैं यहाँ कॉफी ट्रांसलेट ना बे मिल सिर्फ अच्छा भाई हाँ लेट्स सी ना 100% कर दी हाँ स्टार्स मानक ले दिमाग पतली को सो गया या कहीं तमंग से वैल्यू जी पे त्रिबानी सर्चिंग का मैं त्रिबानी सर्चिंग लिखी गई thesaurus वगैरह पर रिसर्च और thesaurus बता दोनों फर्क मालूम नहीं कि लेट्स सी thesaurus वगैरह दी बता सो मामूली फर्क मालूम नहीं कि लेकिन दा हम रिसर्च पे
خودی د پاره د انټرنیټ وګوره زدا ډیسکنیکټ کوم دي نه ام ډیسکنیکټینګ دیس ون ریلی سمپل ګوره کچر د دې کې اوس د هر سمانه ورکوم لکه کیبورډ د پاره د انټرنیټ ضرورت نشته دی تھیزورس piano the iris grand piano upright and baby grand over any like if come to say for example say which WETCH which enter over which WITCH which stop on the over which no result found nishta the sarasal kare no gore chitta so any meaning like say for example that anything like say computer نو دې چې ما یاد دې چې وتا سو کمپیوټر ولیکې نو دې چې کوم دا مینینګز ما تر راکې کنه نو دا ډېر د ما سره وګور ام دقه د تزورس معنی را تراکې دې لپاره تاسو انټرنیټ پرووايډ نه دی الریډي ګورې زما ما الریډي ټیوټرز کې کړي مې کچرته اویلیبل تاسو سره منشن کما هوم ریبل انسرټ میلینګز ریفرنس ریویو فرست میبي آجو داره let's see وګوره دا سي ریسرچ کمانډ دی وګوره دا سي ریډ غونډې شي نه یار څنګه نامړه ورته چلته وګورم چې نت شته اویلیبل دي سره نت نشته خیر ده کم نت نشته دي تاسو ورته سرچینو دا ډوړه په یو پلیس کې دي کنه دا بالکل سیم کماوند او دا ډېر ډیفرنس دی دا هغه مختلفواله دي لګلاره خو به بدل وي چې د بل دینه ورات دکانه لګي نه په دې نه برابرې دا ګوره دې دا تاسو ته ما په ریفرنس کې یو باندې کړي ریفرنس کې دې موږ دا د ریسرچ لایبرری د لارې کړو وصل کې دې دا کمانډ چې خو یو به ډیسیبل کیږي یو نه بس موږ تاسو ور کړی ریسرچ اینڈ دین گو بس اتوماتیکلی دې نه تلاشي دا د موږ مینینګ سره راځي سیم دې کې مشکل نشته ډېر there is nothing ریویو تراشي دي نه تزارس تو پر سمپل تزارس تاسو بس any meaning ورکول شي لکه زور کوم چې say for example so الفاظ سرچ کوم دې ها book book and then go book volume tommy manuscript paperback منا دا مترادف الفاظ دي دا یو بل لفظ تراسو غړي اجمل اچھا کیوٹ ٹھیک ہے اچھا اگلا بگڑم attractive pretty delightful charming endearing adorable sweet appealing نه فارسی دی دا انګلیش دی thesaurus په امریکا کې څو نوټ ډکشنری ده because that say for example take antonym دا د ګوره antonym وی اپوزیټ دا وګوره good looking gorgeous stunning striking fine looking attractive وګوره ugly antonym دی اپوزیټ دی antonym معنی کتی شي unattractive hideous unsightly revolting repulsive horribly وغیرہ وغیرہ چې دا د meaning translate هم تاسو کولی شئ translate چې یو لفظ ډبل لفظ تاسو ترانسلیټ کوئ اصل کې ډیر څنګه ترانسلیټ کو لکه تاسو say for example say ټرانسلیشن کوئ کنه نو تاسو ته ترانسلیشن وکړئ خدا هم تاسو چې کوم د ډیپند کوي انټرنیټ کنیکشن یار دې خو انټرنیټ کنیکشن ډیر غوښته نه دی سیریس دا ځکه دې تاسو ډیر ترانسلیټر درکې دنیا many translation زیاتې ژبې ورکې ډیر it gives I don't know why نه پښتو نه بغیر چې اردو او پښتو نه بغیر چې سوي پاکستان ویل دری پاکستان دا پرشن پاکستان دی ایرانی تورګه یار دا ولې څه پرابلم کریټ کیدا ترې چې انډین ایکسپلور کولو کوم چې دا کار کوي اوسونه تیز دی یار
काजी से को आ जाओ जबराश माइक्रोसॉफ्ट वर्ड अगेन लेट्स सी शाबाश रिव्यू तराशे ऊपर से ट्रांसलेट को मा ट्रांसलेट so say for example say good morning now the English United States na France the way translate come French language la go dadi ki khpal di aw ghanur tasu la internet nazar ki di la ko gre dadi bonjour good morning ta ziyad karda French ne di du ta bonjour wi bonjour बस बोले पर पाकिस्तान की बड़ी शेल पंपुल बांधे बंजोर निकली रस बंजो आई बंजो आई मीन गुड बाय गुड मॉर्निंग सॉरी da कोई सब्जी सरप्राइज नहीं रखा है क्योंकि सिर्फ टोली आओ जरा हो गया सिंगल गुड मॉर्निंग बंजो da का जो बंजो रे जुदा लिखा है हां बंजो रे टोल गुड मॉर्निंग दादा नहीं दादी मुझे लगा दे असोते तो सर क्लास क्यों मक्की हाँ? Okay, Dave. Now we're going to translate to any translation. Aji? कोई जगह जुदा रहने का करना चाहिए. Singer वगैरह तरह जुमले तरह का अगरम बगरम द्वारे यो जरा. आओ करना न तो विच तरी good morning मखामख चिकम दा बंजोर दे मात्र. यादी meaning शुमार. ओगरे शाबाश. ओगरे बस ओगरे तास अल्फाज मानिंद न तागे दर की कने हो ताकि दिल दर की शाबाश ओगरे रासे ये वाली है ना ओगरे सोना जबरदस्त लकोस दल की गुरा इट्स गुड फॉर योर हेल्थ नसिस्ट बाने पर लिसानते दिस वन हां सीरियस अब मैं फ्रेंच सुना सदा करो वेले में ताबी कड़े मो ओगरे दिस इज इट्स गुड फॉर योर हेल्थ नाउ इज सिस्ट बाने पर लिसानते ऑटोमेटिकली दगा ताले ट्रांसलेट की चौथा लफ्ज that translate की मुसर दे और पिता उसको देगी समझ लगे पर फ्रेंच बारे सोती की जमा तो वही चीज का ट्रांसलेट कम होता या अगर एनी ट्रांसलेशन होता मोस्टली चकम दे द नेट न टोल ट्रांसलेट रावाली सवाई द पख्तो द दरीना न टोल ट्रांसलेटर ता सुरत की दा उर्दू और पख्तो और दरी दा बकनिश दोनों रशियन हर्फ रशियन अली दर की चकल अरबिक हर्फ दर की दे बिलीव मी उसरे स्टूडेंट राजित तो गोरम को चरदा सर इंटरनेट की जगह ने से पिक कमा पर्शियन नंबर की पख्तो दरी और उर्दू दा पकनिश्ता नोट पक हर यो लैंग्वेज है असल के इंटरनेशनल लैंग्वेजेस हां whatever you want वो अगर इसे के खपल ऑप्शंस वर कई many options in them उस बकी शाड़ी हो बकी खो so let's see गोरे उसको दिस ने यो पैराग्राफ लिखम अदा से लिस्ट शाबाश गोरे बस यो पैराग्राफ लिखम जले कदे को लिखम जे से फॉर एग्जांपल गुड मॉर्निंग उस जदी से कि लिखम जवारम च अगमा तराकी दे पे पास दा कर जरो द्रोम कना जमा दे ट्रांसलेशन रा तराकी तो वेरी सिंपली दिस ने यो ऑन का लाइक अ फ्रेंच द ऑन कोमा ओगर दाने पास हो दे कदा से बताओ से ऑटोमेटिकली गोरे दा से रियली सिंपल गुड मॉर्निंग bonjour बगैर द इंटरनेट ना नो नीड ऑफ इंटरनेट इधर पारतास इंटरनेट रिक्वायर्ड उसने दे बट कल ता ये ट्रांसलेट तरा शे कना दा से कम मौजूद थी नो दा बगैर इंटरनेट ने दी और जो कल इंटरनेट दिस रा कनेक्शन दा थाउजेंड्स ऑफ दर की दरा मे बी रो कनेक्ट शी वो सरा लेट्स सी सो ओवर दा बगैर इंटरनेट दी मतलब ता इंटरनेट रिक्वायर्ड न दे बस दा पास के उतरेगा ऑटोमेटिकली ता उसला टोल रिक्वायरमेंट्स की गोरे दा से लकदी जरा दा सोलिकल कोमा और जब पे यो टेक्स्ट पांच उतरेगा मगर मा ऑटोमेटिकली ट्रांसलेट की नो गोरे अर्थ के उतरेगा दा से अब ता उसला ऑटोमेटिकली यो टेक्स्ट दर की देना और कभी ऐसा हमने दा टर्न ऑफ कोम दे देखी बस या बता उसला ट्रांसलेशन न दर की अगर नो ट्रांसलेशन रिक्वायर्ड निश्चित दे मात्र बल याद साथ एडीर मुंगा ज्यादा कर चुके रिव्यू तराश में दो लैंग्वेज मुंगा ज्यादा कर इंतखाबो लेकिन यो पूरे ताऊ सर कलर दिन उदा यूएस से और बताओ सर से फॉर एग्जांपल कलर दिन उदा मा सर यू के दे असल के दे तब कलर यो कलर यूएस से यो कलर यू के दे मतलब है दादी च दा कलर मा सर दा सी ओ एल ओ यू आर दा मा सर से
دا برټش ټوس امریکن ما سره اپلای دا نو دا سیټ لینګویج تراشم او دې نه وګورئ انګلیش یو کې تبراشم دې سینا او چې کلم تاسو انګلیش یو کې تراشي یونایټډ کینګډم ډیفالت کا او دا یس کدي سن او دا اوکے کا باس وګورئ سماته امریکن راته غلط کړ مطلب دا دی چې اوس ما سره یو کې لینګویج اپلای دی او که چېرته بیا که سیټ لینګویج ته راشم او بیا مې دې یونایټډ سټیټ دا مې ډیفالټ کو دا مې یس کو دا مې اوکې کړي ځای نه نو بیا ما ته هغه یو کې لینګویج ختم کو ما سره یو ایس لینګویج اپلای شو که بیا تاسو راشي دې ځای کې سیټ لینګویج ته او بس دې ډو ناٹ چیک سپیلنګ اینڈ ګرامر ډېر کسانو چې دا سپیلنګ اینڈ ګرامر یې کار نه کوي تاسو سره ډېر نو که تاسو سیټ لینګویج ته راشو دا ټیک مارک چې آن که زه غواړم چې دا چیک اینډ سپیلنګ ګرامر ما ته مرا کوه نو ډیفالت باندې به کلیک کوم او دا به دې ځای نه یس کم باس نو تاسو وګورئ اوس څوک غلط لیکم او کارش لیکم ما ته چې اس غلطي اس پوائنټ نه راکړي راته آئنده کې هم تاسو په سیف فار ایگزامپل ولیکئ چې سیف فار ایگزامپل کیبورډ اس غلطي ما ته نه راکړي نو که څرته تاسو له سیف فار ایگزامپل دا لینګویج تاسو मतलब पर रिव्यू की दा कमांड तासु रिकॉर्ड न की दा स्पेलिंग एंड ग्रामर ओकरा बीम मातन चिक्की कि तासु दी ऑफिस बटन तराले दीस इन वर्ड ऑप्शंस ता नो कि तासु दी प्रूफिंग तराले नो पाई के टूल ऑप्शंस हम तासु आन दी नो चकलम तासु दा मुश्किल पैदाशी नो सो के तासु बराशे सेट लैंग्वेज ता और दा डू नॉट चेक स्पेलिंग एंड ग्रामर नंबर टिक मार्क लेरे के दा ब डिफॉल्ट की और दा ब यस के दीस इन बास ओके कदलता आइंदे के बताता बिया दा स्पेलिंग या ग्रामर गलती ऑटोमेटिकली दर की बिया स्पेलिंग एंड ग्रामर तराशा और द कीबोर्ड पर दे बाने कीबोर्ड दा चेंज करी से की नोगरे जम स्पेलिंग ग्रामर ऑटोमेटिकली मात्रा बिया शेड्यूल यो वसी ओबल टिक मार्क से चाहिए तो डिटेक्ट लैंग्वेज ऑटोमेटिकली डिटेक्ट हुई राहस्तलुता लैंग्वेज हर यो लैंग्वेज लकोस देयर द ऑफिस बटन तरालम मात्रा कंट्रोल पैनल के पर रीजनल सेटिंग के मात्र लैंग्वेज अगस्त दियो पुख्तो दो यो इंग्लिश थे नो कीबोर्ड लैंग्वेज तराशी दीस न चेंज कीबोर्ड था अगर ज ऐड तराजम पे ऐड के दीस न जरूरत से फॉर एग्जांपल पश्तो अफगानिस्तान अखलम दीस के पश्तो अफगानिस्तान में दीस न वागस्त द टिक मार्क में आन कदा में ओके को एंड देन क्लिक ऑन ओके बटन आल्सो एंड देन क्लिक ओके और दा में क्लोज कर दीस के दीस और सो करे के चरत ज दक करकम जज द लैंग्वेज लकयो से फॉर एग्जांपल दीस न यो लैंग्वेज मा वागस्त से पश्तो दासे वगैरह दा पश्तो शो और बिया چې کوم څه فار ایگزامپل زرا سے انګلیش لیکما او زه غواړم چې کله د پښتو زه ترازم چې هغه د اتوماتیکلی پښتو لینګویج اتوماتیکلی معنا اخلي او چې کله د انګلیش پیراګراف ترازم چې هغه د معنا لینګویج اتوماتیکلی چته یا ساته دې د ټیک مارک پتا سو ډیفالت دا ډیفالت کې دې نه دا به یس کې او دا به اوکے کې باز او چې کله سے فار ایگزامپل زه لکه د انګلیش په دې کې ولاړم انګلیش ته او که سے فار ایگزامپل زه د کم چې ما سره پښتو دا وټ ایور دې کې ولاړم بیا مال اتوماتیکلی پښتو راکې او که بیا سے فار ایگزامپل دې نه دا کم انګلیش پښتو سو کوي کنه یو سایت ته پیراګراف انګلیش لیکلی یو سایت ته پښتو لیکلی چې کله تاسو کرزر راوړئ نو بیا به ته آل شیفټ وخت او یا به ته د کیبورډ نه کېدا سي دا وړم چې را خپل هغه لینګویج تاسو روچت کی نو ګره ډیر داګه د پر زیات کرمږه سي استعمالو د سیټ لینګویج کې دا ډیټیکټ دا کدا چرته آف شو او دام ډیفالت کو او دام یس کو دام اوکے کړي زینا اوس دې دې ترازم نو ګره الته کې ماته انګلیش لیکي دې دې ترازم دې دې کې ماته انګلیش لیکي اصل کې دی ولی بیا برازي او دلته بدل لینګویج چینج کی او دې نه بکې نو چې دونه ګرانه طریقه کې زه غواړم چې دا لینګویج په خپل روچت کی نو ډېر دې سیټ لینګویج ته براشه او دا ډیټیکټ لینګویج ډیټیکټ وی دا استوتا دا لینګویج راواله په خپل اپلای کوم هغه کې نو ځکه موږ ډیټیکټ لینګویج ته ټیک مارک آن کو ډیفالت اند دین یس نو بیا چې کله تاسو د انګلیش په ځای کې ودرېږئ انګلیش د پښتو په ځای کې دی بل لینګویج ورسېږي او تاسو نه پښتو دې کې دی یو لاست نمبر کمانډ دې رسام دی ګوره ایزی ګوره خپ لکه دې دې نه یو میتھډ اپلای کوم داسې ا ویری سمپل میتھډ ما د په سوچ تاسو پیراګرافز دي سو لاینز دي سو الفاظ دي کریکټر څومره دي سپیس نه بغیر څومره دي سپیس سره څومره دي آسان سی بات ہے ایزی بس کلک کرا سویدھا والا دا پیج دا پیراګراف دا include text boxes footnotes and endnotes یو کس footnote and endnote دې نه دا کړی دي مطلب راشم references تا یو کس footnote دلته کې اضافي غسته راځي یو کس ماته آی دا footnote پکې اتوش میرا ما زه ما وش میرا نو ورې کچره دا ټیک مارک کای نو بش میری او کني بس نه مباسط خبره دا کله موږ استعمالو تاسو پیراګراف تاسو یو نیوز پیپر ته یو اخبار تصور کوي کنه او غواړئ چې فار ایگزامپل هغه تاسو نه پر मतलब अल्फाज باندې تاسو نه پیسې اخلي نو ته خپل پیراګراف کوش مېر چې آیا دې کې څونه الفاظ دي نو کدا دې یو کسي باس دې دوی چې دا ټول شمیرا
او ته یې یوا دوا درې څلور پنځه او غلط شیش پاک نه 12 15 یو 50 دو 50 and वगैरह से स्वीट डिफिकल्टी को बस सिंपल आ जाओ भाई यहाँ पे सिर्फ लैंग्वेज क्लिक कर लो और सारी की सारी आपको जिन्हें काउंट कर लेगी और आसानी से उसको दे दो काम खत्म पैसा खत्म ठीक है ना बस आप आसान एक काउंट के वर्के होला तो कलम चलता उससे फॉर एग्जांपल चलता एडवर्टीजमेंट ला न्यूज़पेपर था अखबार था या यो चलता से टीवी था सवर कवे यो पैराग्राफ टाइप दी कॉलेज बारे के इंस्टीट्यूट बारे के और तो सवाल दागे अल्फाज उशमेरे बड़ा दायरा पर हम जिक्र करदा वर्ड काउंट इस्तेमाल हो आसान है ना तो शे क्लास होंगी कोनो सुनिश्चित दा पकी भी पेज दा पकी अल्फाज दी कैरेक्टर बगैर स्पेस है कैरेक्टर स्पेस रदुम्र दी दा दरे पैराग्राफ थी और 2 लाइन पूरा पैराग्राफ कोने शूट ट्रांसलेट